ژوب ءِ کینٹ ءِ دمگاں ناشرکارانی ارش ءَ چار فوجی کارندہ بیران بوتگ ءُ پنچ سک ٹپی بوتگ۔ سیکورٹی فورسز ءِ پسہی کاروائی ءَ سئے ناشرکار کشگ بوتگ۔ I S P R ءِ ردا فورسز ءِ کاروائی ءَ سئے ناشرکار کشگ بوتگ انت۔ ایس ایس پی ژوب ءِ گوشگ انت کہ ناشرکاراں راکٹ لانچر ءُ اے دگہ سلاہ گوں ارش کتگ۔ کیچ ءِ چاہسر کراس ءَ تیرگواری ءَ دو مردم بیران بوتگ، دوئیں مردم کراچی ءِ جاہمنند انت۔ پولیس ءِ ردا دوئیں مردم چاہسر ءَ کار واش سروس پوشگ ءِ کار ءَ بوتگ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، مئے سرکار ءِ مدت 14 اگست ءَ سرجم بیت۔ الیکشن کمیشن ملک ءَ نوکیں گچینکاریاں جار ءَ جنت۔ ہرچ سرکارے کئیت گوں مہلوک ءِ ووٹاں بئیت۔ آؤکیں سرکار وانگ ءُ زانگ ءَ اولی ترجیح بدنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، ما وتی سیاست قربان کتگ ءُ ریاست رکینتگ۔ من لاچاری ءَ I am F ءِ ترندیں شرط منتگ انت۔ I am F ءِ پروگرام ءَ روگ مئے لاچاری بوتگ۔ مئے درستانی جہدانی سبب ءَ مروچی ریاست رکتگ۔ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر مالک بلوچ ءَ نیشنل پارٹی ءِ چیردستی ءَ شہید مولا بخش دشتی ءُ قاضی غلام رسول ءِ یاد ءَ برجم داشتگیں مچی ءَ تران کنان ءَ گوشتگ، بلوچستان بالخصوص مکران ءَ بلوچ راج دوستیں سیاست ءِ ہلاس واستہ وڑ وڑیں پندل سازگ بوگ ءَ انت، بلے نیشنل پارٹی مکران ءِ تہا وتی مینڈیٹ ءِ دزی ءَ ہچ وڑ ءَ نئیلیت۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ اسمبلی ءِ مدت دیما برگ نہ بنت، الیکشن ایکٹ ءَ کسان کسانیں کمی است انت، ایشانی دور کنگ اژدری انت۔ سرکار ءِ مول ءُ مراد ہمیش انت کہ پلگار ءُ ساپیں گچینکاری کنائینگ بہ بیت۔ میان استمانی مالیاتی فنڈ، I am F ءَ وزارت ہزانگ ءِ گردشی وام دارگ ءِ پلان منظور کتگ۔ ایشی ءَ ہوار I am F ءَ پاکستان ءَ خبردار کتگ کہ گردشی وام کنٹرول کنگ نہ بیت، گڑا معاہدہ ءِ ہلاپ ورزی بیت۔ I am F ءَ شرائط سرجم نہ بوگ ءِ سبب ءَ آئندہ معاہدہ ءِ واستہ خبردار کتگ۔ لاڑکانہ ءِ دمگ سادو ڈیرو ءَ زمین ءِ جیڑہ ءِ سرا کوپانک ءُ مگنچو برادری ءِ نیام ءَ تیرگواری ءِ آسرا دو مردم بیران ءُ یکے ٹپی بوتگ۔ پولیس ءَ لاش ءُ ٹپی نوڈیرو اسپتال ءَ سر کتگ انت۔ پولیس ءِ رد ءَ دوئیں برادری ءِ نیام ءَ ویل کوہنیں دشمنی ءِ سبب ءَ پیش اتکگ۔ بنجاہی وزیر ءُ نون لیگ ءِ راہشون جاوید لطیف ءَ گوشتگ کہ چہ اسرائیل ءُ ہندوستان ءَ فارن فنڈنگ بوتگ، پی ٹی I ءَ چہ دری ملکاں اربوں کلدار ءِ فنڈنگ بوتگ ءُ 9 ءُ 10 مئی ءَ پی ٹی I ءِ ملک دشمنی دیما اتکگ۔ ملک ءَ تاوان دئیگ ءِ واستہ ہندوستان ءُ اسرائیل ءَ اے مرد فنڈنگ کتگ۔ مصر ءَ مسجد المصر ءِ تہا قرآن پاک ءِ سرجمیں نسخہ دیوالانی سرا نبشتہ کنگ بوتگ ءُ گینس بک آف ورلڈ ریکارڈ ءِ بہر جوڑ بوتگ۔ ٹٹا مکلی ءُ آئی کش گورے دمگاں دز ءُ ڈونگ روچ رامان ءَ لٹ پل کنگا انت۔ چہ ایشی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ لوگ ءُ دکاناں لٹ پل ءُ دزی بوگا انت۔ مہلوک ءِ موٹر سائیکل ہم محفوظ نہ انت۔ پولیس دزی ءُ ڈونگی ءِ گردار ءَ بے سوب انت۔